اهي ڊاڪٽر، مان ته لوئر اسٽاف تي ڪنهن به قسم جي ڪا ڪمينٽ نه ڪندم ڇو ته لوئر اسٽاف ته هونئن ئي مظلوم هوندو آهي. اهي جيڪي ظالم چوندا آهن واقعي ڊاڪٽر ڪا صحيح آهن يار مان کي ته يقين ڪيو ڊاڪٽر ويا هي فرشته صفت ماڻهو سفيد پوش ماڻهو حرام جي پگهار ٿا کائن گهر ويٺي يار انهن کي ڪو چوڻ وارو ڪونهي ڪو پڇڻ وارو ناهي خود انهن کي ڪو احساس ناهي ته توهان جيڪڏهن اها حرام جي ڪمائي ٻچن ٻارن کي کارائيندؤ ته پوء وري توهان انهن پنهنجي اولاد يا ٻچن ٻارن مان ڪهڙي شناس جي توهان اميد رکندؤ يار مان کي ته حيرت ٿي وٺي. ڊاڪٽر هوندي سوندي ڊاڪٽر ڊيوٽيون نٿا ڪن اهي گهر ويٺي پگهارون ٿا کڻن انهن کان ڪو پڇاڻي وارو ڪونهي ڪو يا ايم ايس صاحب ڊاڪٽر جي پرڪاش کي اسان اپيل ڪنداسين ته خدارا معنيٰ انهن ڊاڪٽرن جي ايبسنٽ رپورٽ ڪڍو ڪنهن کي به ڪنهن قسم جي رعايت يار ڪهڙي ضرورت آهي هڪڙو لکي ۾ ڊاڪٽر ميمڻ صاحب آهي اهو ٻه راتيون ڊيوٽي نه ڪندو ڇو نه ڪندو ٻه راتيون ڊيوٽي ڪري باقي چار راتيون گهر ويهي ڇو مون کي سمجهه ۾ ڳالهه فلسفو نٿو اچي ته پگهار ٿا کڻن پگهار جيڪڏهن توهان انهن جي هڪ هزار ته گهٽ ڪيو ته پوء انهن جون رڙيون ته ڏسو جيڪڏهن اها پگهار ٿوري بند ٿي ٿئي، حالانڪ بند ٿيڻ به ڄڻ ته وسي ٿي پين جو ٻه مهينا، ٽي مهينا، چار مهينا وري گڏجي انهن کي ملندي پر تڏهن به رڙ معنيٰ انهن جون وري رڙيون ڏسو. السلام عليڪم ناظرين مان ڪمانڊو پنهور اوهان سان مخاطب آهيان. گورنمينٽ ادارن جو هٿ سان ٻيڙو ٻوڙيو ٿو وڃي، هٿ سان انهن کي تباهه ڪيو ٿو وڃي. ۽ ڪو به پڇڻ وارو ڪونهي، ڪنهن کي ڪو احساس ۽ ادراڪ تڪ ڪونهي ڪو. گورنمينٽ اسپتال مدئجيء ۾ هن وقت به مان توهان کي ٻڌايان ته ڏهه کان 12 ڊاڪٽر پوسٽيڊ آهن ۽ ڊيوٽيء تي هڪ به نظر نٿو اچي. ۽ هميشه ڊاڪٽر جيڪو آهي سو چوندو آهي ته جڏهن به ايم ايس کان اهو سوال ڪيو ويندو آهي ته ته ڊاڪٽر سائين ڪونهن ته عملي جي وڏي شارٽيج آهي عملو سائين ڪونهي ڪو ڊاڪٽر اسان کي جيڪي نٿا ملن ۽ مدئي جي اسپتال تان هميشه اهو نوند به رهيو آهي ته هميشه نئين اپائنٽمينٽ جيڪا آهي اها مدئي جي اچي ٿي ۽ اهي جيڪو آهي سو ناتجربيڪار ڊاڪٽر مدئجي جي عوام تي جيڪو آهي سو انڌيون ڪاڻيون دوائون سوئيون ڏئي ڪري تجربا ڪري وري ٻئي هنڌ هليا ٿا وڃن. هڪ ته اسان سان ظلم اهو به آهي پر منڍئون ڊيوٽي ئي نٿا ڪن ۽ اهو انڪشاف هن وقت منهنجي سامهون تڏهن ٿيو آهي جڏهن تازو جيڪو آهي ڊاڪٽر آهي جي پرڪاش صاحب جيڪو ايم ايس آهي ان ايڪسپلينيشن جڏهن ڪڍي آ غير حاضر عملي ڏي ۽ غير حاضر عملي ڏي به ايڪسپلينيشن به هڪڙي معنيٰ براء نام يعني ڪه ماکي ته سمجهه ۾ نه ڳالهه نٿي اچي ته ڊاڪٽر جي پرڪاش کي آخر مصيبت ڪهڙي ٿي ڪڙڪي جو جيڪڏهن ڪو عملو نٿو اچي ته ان جي ايبسنٽ رپورٽ ڇو نٿو ڪڍي ايڪسپلينيشن رپورٽ جو جيڪو ايڪسپلينيشن ليٽر آ ان جو مقصد اهو هوندو آ ته بس اچي ڇڙي مان تائين ۽ مان جيڪو آهي سو معاملا مون سان سڌا ڪري ۽ مان جيڪو آهي سو بس ان کي وري اوڪي ڪري رپورٽ اوڪي ڪري ڇڏيندس. اهو ٻڌايان ته مدئي جي اسپتال ۾ ڪو هاڻي جو مسئلو ناهي. ڪيئي ايم ايس آيا ۽ ويا. پاڻ کي چڱو ڀلو جيڪو آهي سو ايماندار، آنيسٽ ۽ خبر ناهي ڪهڙا ڪهڙا لقب ۽ القاب ڏيندڙ ڊاڪٽر، ايم ايس اهي هتان هليا ويا، انهن به انهن کان ڊيوٽيون نه ڪرائي سگهيون. هاڻي مان توهان کي ٻڌايان ته جيڪو تازو ڊاڪٽر جي پرڪاش صاحب ايڪسپلينيشن ڪڍي آهي ان ۾ به صرف ۽ صرف اهو ڄاڻايو اٿئي ڪنهن کي ته توهان اڄ جيڪو آهي سو غير حاضر ڇو رهيا آهيو ۽ ڪنهن کي چيو اٿئي ته توهان ليٽ ڇو آيا آهيو ڪنهن کي چيو ته توهان ٻه ڏينهن غير حاضر ڇو رهيو؟ جڏهن ته اهي منڍئون ڪنهن ڏٺا ئي ڪونهن. مدئجي واسيو! توهان کي مان ڏسيان، توهان روزانو مدئجي اسپتال ۽ وڃو ٿا، توهان کي ڪڏهن خبر آ ته هن جيڪو آ سو گهٽ ۾ گهٽ ست اٺ ڊاڪٽرن کي ايڪسپلينيشن ڏني آ، توهان ڪڏهن اهي ڊاڪٽر ڏٺا يا ٻڌا؟ جنهن ۾ هڪڙي آهي ڊاڪٽر سنگيتا ڪماري آ، اسسٽنٽ ميڊيڪل سپريڊنٽ آ ۽ ٻئي نمبر تي ڊاڪٽر پنڪي ڪماري آ اسسٽنٽ ميڊيڪل سپريڊنٽ آ اها به ڪڏهن فيميل ڊاڪٽر تان ٻڌي مدي جي اسپتال ۾ سڄي عمر کان رڙندا ٿا اچون ته مدي جي اسپتال ۾ ڊاڪٽرياڻيون ڪونهن ته ڊاڪٽرياڻيون ڪونهن چوندا آهن واقعي ڊاڪٽرياڻي ڪونهي هي هتي ايڪسپلينيشن ليٽر جيڪو ڪڍيو آهي ايم ايس صاحب ان ۾ هڪڙو انڪشاف ٿيو آهي ته ٻه ڊاڪٽرياڻيون سو به M S assistant medical superintendent معنيٰ جيڪي آهن ڊاڪٽرياڻيون موجود آهن ۽ اهي افسر آهن. هڪ ڊاڪٽر رحيم بخش صاحب آهي جيڪو سي ايم او آهي. چيف ميڊيڪل آفيسر اهو ڪڏهن اسان زندگيء ۾ ناهي ڏٺو. ڊاڪٽر شهريار صاحب آ جيڪو ميڊيڪل آفيسر ڪڏهن توهان ٻڌو مدئي جي اسپتال ۾ ۽ ان کان علاوه ڊاڪٽر منظر علي صاحب آ ميڊيڪل آفيسر آ اهو به ڏسو medical officer ۽ chief medical officer ۽ senior medical officer هتي پوسٽيڊ آهن پگهارون ٿا کڻن آهن الائي ڪاٿي ان کان علاوه ڊاڪٽر سيرت زهرا آهي هڪڙي اها ڊاڪٽرياڻي ڊاڪٽرياڻيون ٽي ڊاڪٽرياڻيون جن صرف ايڪسپلينيشن جن ۾ جنهن کي ايم ايس صاحب ايڪسپلينيشن ڏني آ صرف اهي نالا ظاهر آهن باقي اڃا ته ٻيو عملو جيڪو ڪجهه ايندو هوندو يا جيڪو هنن سان سيٽنگ ۾ هوندو اهو ته اڃا الڳ آ ڊاڪٽر وقار احمد آ ميڊيڪل آفيسر آ اهو هنن ستن ڊاڪٽرن ڏي ايڪسپلينيشن ليٽر ايم ايس صاحب ڪڍيو آ ۽ ان سان گڏو گڏ مان توهان کي ٻڌايان جيڪو لوئر اسٽاف آ معنيٰ اسٽاف نرس ۾ جيڪو آ يا نرسنگ اسٽاف ۾ يا لوئر اسٽاف ۾ اچن ٿا انهن ۾ جيڪو اسٽاف آ امتياز مڱريو صاحب آ سليم احمد آ تصور حسين آ غلام مصطفيٰ آهي صادق سومرو صاحب آ سليم شاهه آ عمر دراز آ مس نورالنساء آهي مس عاليه پروين آ مس عارفه پروين آ عبدالرحمان صاحب آ جمشيد صاحب آ عبدالغني آ ۽ ضمير علي آ ۽ مس فهميده آهي ۽ ذوالفقار ملاح آ ۽ مس عذرا آهي اهو لوئر اسٽاف اهڙو آ جنهن ڏي هن جيڪي جن ڏي هن ايڪسپلينيشن ڪڍي آ ايم ايس ڊاڪٽر جي پرڪاش صاحب ته توهان ڊيوٽيء تان ايبسنٽ رهيا آهيو هڪ ڏينهن يا ٻن ڏينهن جي آ يا ڪجهه ڏينهن ليٽ جي آ ته اهو سبب ڇو ته مختلف ليٽر آهن ٽي ليٽر آهن هڪ ليٽر ۾ آ ته توهان ليٽ ڇو آيا آهيو ۽ هڪ ليٽر ۾ جيڪي نامينيٽ آهن انهن کي هڪ ڏينهن جي آ ۽ هڪ ليٽر اهڙو آ جنهن ۾ ٻن ڏينهن جي آ ۽ ان کان پوء وري مون کي جيڪي ذريعن کان معلومات پئي آ ته جيڪو ڊاڪٽر هڪڙو فراز جکرو صاحب آ خيرپور جو ۽ ڊاڪٽر فهيم ابڙو صاحب آ جيڪو نئون دري جو انهن کي اهي به انهن کي ايڪسپلينيشن ئي ناهي ڏني وئي جيڪي ايندا ئي ناهن ۽ ان کان علاوه ڪجهه ليڊي اسٽاف آ ليڊي ليڊي ڊاڪٽرياڻين جو اسٽاف آ ڪجهه لوئر اسٽاف اڃا اهڙو آ جن کي ايڪسپلينيشن نه ڏني وئي آ ۽ اهي ايندا ئي ناهن ته مون کي توهان ٻڌايو ته هي حالت آ هي حشر آهي گورنمينٽ اسپتال مديجي سان هڪڙو ادارو ننڍڙي شهر ۾ ادارو آ ته ائين توهان ڏسو ته اسان جي سنڌ سان اسان جي ملڪ سان ڪيڏو ظلم ٿيل آهي. مان توهان کي اهو ٻڌايان ته ٻين صوبن ۾ ايتري ايتري ايترو ظلم نه اٿو سنڌ ۾ خاص ڪري ۽ اسان جا جيڪي اندروني علائقا آهن حڪومت ۾ به اسان جا ماڻهو آهن هتون جا ماڻهو ڪو ڪراچي حيدرآباد جا ماڻهو ڪونهن ڪو منسٽر هجي ڪو وزير هجي ڪو وزير اعليٰ هجي ڪو وزير اعظم هجي ڪو صدر هجي صدر به هتون جا وزير اعليٰ به هتئون جا، منسٽر به هتئون جا ته سڀ جيڪي آهن ماڻهو هتئون جا ۽ ظلم ۽ زيادتي به اسان سان هتئون وارن سان آهي. صحت جون سهولتون ڪراچي حيدرآباد وارن کي ملن ٿيون پيون هت جيڪي ادارن سان نه صرف صحت جي ادارن سان اسپتالن سان پر اسڪولن سان به اهڙي قسم جي جيڪو آهي سو ويساهه گهاتيون آهن اسڪول ۾ اسٽاف توهان کي ملندو ڪونه اسڪول بند لڳا پيا هوندا پر اسڪول ۾ مدئجي جو ئي توهان کي مثال ڏيان هي ٻه اسڪول جيڪي آهن هڪڙو جندي ديرو باء پاس کان جيڪو هاء اسڪول آهي هتي اهو هاء اسڪول جهنگ ۾ ٻيلي ۾ آهي ٺهيل اتي عملو به مقرر اٿو وري ان کان پوء عيدگاهه وٽ کان جيڪو اهو هاء اسڪول آهي الائي هاء اسڪول آهي الائي پرائمري اسڪول آهي جيڪي عيدگاهه تان لڳو لڳ جتي شاهه هلندو آهي اها پوري شهر کي خبر آهي ته اهڙي طريقي سان اهي گورنمينٽ ادارا تعليمي ادارا ۽ اسپتالون وري اسپتال جيڪا آهي اسان جي اسپتال خود انڊپينڊنٽ معنيٰ جيڪو آهي سو ادارو آهي انهن کي جيڪو آهي پنهنجا ڊي ڊي او پاورس مليل آهن پنهنجي بجيٽ آهي پر ان هوندي به مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته ڊاڪٽر جيڪو ايم ايس صاحب آهي ڊاڪٽر جي پرڪاش صاحب اهو ايڪسپلينيشن سان ڪجهه به نه ٿيندو ڊاڪٽر صاحب جيڪڏهن توهان سنجيده آهيو حق سچ تي آهيو توهان ايبسنٽ رپورٽ ڪڍو اهڙي رپورٽ انهن جي ڪڍو ته جيڪا توهان جي دائره اختيار کان ئي نڪري وڃي توهان انڪوائري معنيٰ توهان جي هٿ ۾ ئي نه هجي ڇو ته توهان جي هٿ ۾ هوندي ته ان جو مطلب اهو آهي ڪمپرومائز جيڪڏهن ڪو ايليگيشن آهن توهان جي مٿئون ته توهان جيڪو آهي انهن کان ڪجهه ڪم وٺو ٿا حصو پتي ته اهو ايليگيشن مان ته ان مان سچ ٿو ثابت ٿئي ڇو ته ايترا سارا ڊاڪٽر ايترو سارو اسٽاف جيڪو آهي اهو ڇو غير حاضر آهي جيڪڏهن ڏهه ٻارهن ٻارهن پندرهن ڊاڪٽر آهن يار اسپتال جي اندر 15 ڊاڪٽرن جي هوندي صبح جو صرف ڪڏهن هڪ آ ڊاڪٽر ڪڏهن ٻه سو به ڪڏهن آهن ڪڏهن نه آهن مريض جي نه ايوننگ ۾ ڪو ڊاڪٽر آ نه نائيٽ شفٽ ۾ ڪو ڊاڪٽر آ ڊاڪٽرياڻيون جيڪو آ سو چار پنج ڊاڪٽرياڻيون جيڪو آهن موجود آهن پوسٽيڊ آهن ۽ ان مان هڪ ڊاڪٽرياڻي نٿي اچي. ۽ ان کان پوء ايم ايس صاحب تي تو الاء ته منتون ڪندو ڪنهن کي سائين مڙئي ٻه ڏينهن ئي اچو ايندا ڪيو وري چار ڏينهن گهر ويو ڇو Why؟ مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ته ڊاڪٽر صاحب جي مجبوري ڪهڙي آ ڀائي توهان کي جيڪڏهن هت ناهي جيڪڏهن ايم ايس توهان کي هتان ڪرسيء تان هٽائيندا ته توهان ڪاٿي به هوندؤ ڊاڪٽر هوندؤ گورنمينٽ ملازمن کي الائي بيماري ڪهڙي وٺي وئي آ يار معنيٰ نيت ۾ کوٽ آ ته مان سمجهان ٿو پيو ته جيڪو آ سو شهريو، سنڌ واسيو سجاڳ ٿيو، پنهنجن ادارن جي مالڪي ڪيو، پنهنجن ادارن جي معلومات وٺو، اسان اصل ۾ پنهنجي ذاتي اسان کي غربت ۽ مسائل ۾ ايترو ڌڪيو ويو آ جو اسان پنهنجي ئي پر گهور ۽ پنهنجي مالڪي ۽ پنهنجي جيڪا خبرگيري نه ٿا لهي سگهون ته جيڪو آهي سو ادارن جي انهن جي ڪيئن خبرگيري لهنداسي وقت ڪيئن ڪڍنداسي پر تنهن جي باوجود به جيڪي سوشل ايڪٽوسٽ آهن جيڪي اسان جا ساڃاهه وند ماڻهو آهن انهن کي مان اپيل ڪندم گذارش ڪندم ته ائين ئي ادارن جي معلومات وٺو هاڻي هيء مون کي معلومات پئي آهي مدئي جي واسيو توهان ڪڏهن زندگي ۾ سوچيو ته 15 ڊاڪٽر هاڻي ريسنٽلي احتجاج ٿيا، ريليون نڪتيون، ڊي سي آيو، چيئرمين صاحب ضلعي چيئرمين سردار ذوالفقار خان ڪنواريو صاحب مهرباني ڪري ڪجهه پنهنجي شهر مدئجي جي اسپتال جي مالڪي ڪيو هي لسٽ ته وٺو ان کان ڊاڪٽر صاحب کان ايم ايس صاحب کان ان ڊاڪٽرن کي ڪو جيڪو آهي سو ڪا جيڪو ايبسنٽ رپورٽ آن موڪلرايو انهن کي پابند ته ڪيو ضلعي جي چيئرمين معنيٰ ضلعي جو وزير اعظم آهي ڊي سي ۽ شڪارپور ۽ ضلعي جو چيئرمين ٻه ئي معنيٰ ريسپانسيبل آهن معنيٰ انهن جي ذمه داري بڻجي ٿي انهن جي دائره اختيار ۾ آ معنيٰ اها ڳالهه ته اهي انهن شين جو نوٽيس وٺن ذوالفقار خان ڪماريو صاحب جن کي اهو حق وڌيڪ اڃا بڻجي ٿو ته ان جو پنهنجو شهر آ ان جا شهري معنيٰ وڏي تڪليف مان علاج يار هتان ڪو مريض اچي ٿو اسپتال مدئي جي ۾ ڪو ٽريٽمينٽ ڪونهي هتان ريفر ڪن ٿا هتان لاش ٿا نڪرن ته انهن جي جي کي ڪنهن قسم جي ڪا سهولت نٿي ملي ته مان سمجهان ٿو پيو ته اهڙن قسم جي ماڻهن کي يا ته انهن کي ٽرانسفر ڪرايو وڃن ڀلي انهن جو ڪجهه معنيٰ ڪا ايبسنٽ رپورٽ ڪڍو يا اهڙي قسم جو ڪو ماحول جوڙيو ته اهي ٽرانسفر ڪرايا وڃن ته ويڪنٽ پوسٽون ته هجن گهٽ ۾ گهٽ ته گورنمينٽ کي يا ماڻهو جيڪو آهي گهٽ ۾ گهٽ اها دانهن ته ڪري سگهن جيئن اسان اوندهه ۾ ڪندا هئاسين ته اسان کي ڊاڪٽر ڪونهن ڊاڪٽر ڪونهن ظاهر ڳالهه آهي اهي اڳلا آفيسر مٿي سيڪريٽري اهي به کلندا هوندا نه ته بيوقوفن کي 15 15 ڊاڪٽر آهن ته تڏهن به چوندا ڊاڪٽر ڪونهن اسان کي ڪهڙي خبر ته هتان جو ايم ايس ۽ هتان جا پنهنجا ڊاڪٽر فرشته صفت انسان اسان کي عوام کي انڌو رکيون ويٺا آهن ته اسان کي اسٽاف ڪونهي اسٽاف ڪونهي ته مان اپيل ڪندم هتان جي ڪرتا ڌرتا ڌرين کي به سردار ذوالفقار خان ڪماريو صاحب کي به سردار خان ذوالفقار خان ڪماريو صاحب توهان آبڙ جا سردار به آهيو ڊي سي به ابڙو صاحب اٿو مهرباني ڪري اسان جي اسپتال سڌي ڪرائي ڏيو توهان جي وڏي مهرباني ٿيندي ۽ ان کان علاوه ڊاڪٽر جئي پرڪاش صاحب توهان لاڙڪاڻي کان پنڌ ڪري اچو ٿا مدئي جي واسين تي اهو احسان ڪيو ته انهن ڊاڪٽرن کي ياد هتان اهي بدلي ٿيا ڀلا آهن باقي اهڙي قسم جا ڊاڪٽر نه کپن جيڪي هتي جيڪو آهي سو ويهي ڪري جيڪو آهي صرف ۽ صرف گهر ۾ ويٺي ۽ پگهارون کڻن ۽ اسپتال نالو هجي مدئي جو ته مان اتي ڊوٽي ڪندو آهيان ڊوٽي الا لهي لڀي ئي ڪونه.